بلوچستان سرکار ءَ ماہ رمضان مبارک ءِ نیام ءَ تیوگیں صوبہ ءَ 328,000 نیزگاریں کہولاں ہاسیں رمضان پیکج دیگ ءِ جار جتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ پیکج ءِ بہر ءُ بانگ پلگار کنگ ءُ کرپشن ءَ چہ رکھینگ ءِ واستہ ہمک ضلع ءَ ہشت باسکی ڈسٹرکٹ کوآرڈینیشن کمیٹی جوڑ کنگ بیت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں ضلعاں ہورگواری بوتگ۔ ہورگواری ءِ سبب ءَ بازیں جہلیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ہم بلوچستان ءَ ہور ءِ گمان اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چین ءِ نوکیں سال ءِ سرا چین ءِ سروک ءُ مہلوک ءَ مراد بات پیش کتگ۔ گوشتگیں سال دو نیمگی سیادی، تجارت، جدت ءُ عوامی روابط ءَ گیش دیمروی دنت۔ کراچی ءِ دمگ بھٹائی آباد تھانہ ملیر کینٹ ءِ سیمسراں تیرگواری ءِ ویل ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ راہگیر شہروز حماد ہما دمان ءَ بیران بوتگ، یک مردمے ٹپی۔ جیکب آباد تھانہ صدر گوٹھ احمد میاں سومرو آروسی مراگش ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ، جنگ ءُ چوپ ءَ لٹ ءُ مشت کنگ بوتگ، چرشی ءِ سبب ءَ ہشت مردم ٹپی بوتگ، ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کے پی کے دمگ شانگلہ ءَ پولیس، ایلیٹ فورس ءُ سی ٹی ڈی کاروائی کنان ءَ سے ناشرکار جتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ہلاک ناشرکار انتہائی مطلوب بیتگ اَنت، یک ناشرکارے دزگیری ءَ چہ بچگ ءِ واستہ وتا تراکینتگ۔ بلوچستان ءِ ضلع سبی ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ ترندی 3.1، جہلانکی 15 کلومیٹر ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ بنجل سبی ءَ چہ روکپت 125 کلومیٹر دیر بیتگ۔ کراچی ءِ دمگ میانوالی کالونی ءَ پاکستان رینجرز سندھ ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کتگ، منشیات فروش ءَ ہوار چار ملزم دزگیر کتگ۔ رینجرز ءِ ردا ملزمانانی قبضہ ءَ چہ یک پستولے ءُ منشیات ءُ دو موبائل فون برآمد کنگ بیتگ۔